یکے، لیس علی المسلم فی فرسه صدقہ۔ و دومی باب، لیس علی المسلم فی عبده صدقہ۔ روایت یکینے۔ سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ فرمانے کا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے کہ مسلمان سرا آئی غلام و کستر پاد بابتا و آئی ہسپ بابتا زکاتی و نصابی نیست آئی سرا۔ یعنی کسی کہ 8 و 10 غلامی ہے کہ آئی کارا کنا، 8 و 10 اسپی ہست کہ آئی سواری انت، آئی سامانانی چست و ایر تہا یا آئی تجارتی مقصداں کار کنا۔ اگر ہمیں اسپ و غلام و اے چیز آ واجہ کار و روزگار ہے، تجارتی ہمشیں، گڑا آئی حکم ہے نہ۔ گڑا آ تجارت مال تہا کیت۔ باب الصدقہ علی الیتامی، یتیم و چورہ یعنی سرا صدقہ و خیرات۔ ہما کسا گوشنت یتیم کہ کسان و بے وس انت و ہمے عمرہ اللہ امر و حکمت آئی پت وفات کا۔ و چونکہ پت اللہ تمامیں بڈ و بارانی چست کنوک کرتہ، وقتی کہ کسی چہ اے نعمت بے بہر بیت، گڑا شریعت پر آئی حکم و قانون ہست۔ اللہ ذات حی لا یموت انت و اللہ ذوالجلال وتی اے بندہ کہ پیدا کرتگ انت، اشانی تہا مرگ و میری پیدا فرمائینتہ و کل انسان اے چیزے تہا بایدیں کہ خبردار و سہی۔